Bonsoir, bonsoir à toutes et à tous. Azul Flaoun, Azul Mouqran. Alors, pour cette première vidéo d'aujourd'hui, mercredi, je vais commencer à faire une vidéo immédiatement, avant 21h, parce que j'ai promis à mes amis de faire 2 vidéos avant 22h, toujours. Parce que mes amis m'ont fait la remarque, ils m'ont dit vous attendez trop pour mettre les vidéos en ligne et cela nous agace. Ils ont raison, je vais essayer de les mettre avant 22h. Avant de commencer, le match qui a été reporté hier entre le Paris Saint-Germain et l'équipe turque s'est déroulé aujourd'hui, donc s'est déroulé la première mi-temps, donc le score est en faveur de Paris Saint-Germain, des Parisiens, 3-0, dont 2 buts de Neymar. Alors, en attendant la seconde mi-temps, on va parler aujourd'hui sur certains sujets, comme la manifestation qui s'est déroulée à Mascara. Les enseignants de Mascara ont fait une manifestation, et après, il y avait les forces de sécurité qui sont intervenues. Et voilà, il y a une vidéo qui a été balancée sur les réseaux sociaux. Je vais vous la montrer immédiatement. Voilà. Bon, voilà la vidéo qui a été mise en ligne. Bon. Voilà, cette manifestation, bon, je n'ai pas compris les slogans, il y a mot dire, je n'ai pas qu'est-ce qu'ils disent. Alors, moi je voudrais revenir sur ce blessé-là, sur cette personne qui était à terre. Bien sûr, on n'était pas sur place pour voir ce qui s'est passé, mais je vais juste vous dire quelque chose, avant de développer ces trucs-là, ce qui s'est passé. Alors, je vais parler un petit peu en langage algérien. هذه تجمع نتاع اساتذه في معسكر يقولوا ويقولوا باللي قوات الامن دخلت وهاك ما شفتوا واحد طايح بون ما نعرف دزوه ما نعرف طاح ما نعرف ضربوه ما على باليش انا ما كنتش حاضر سير بلاص باش نقول لكم انا واش صرا جو في كيما قال واحد خلينا نهضر بالفرنسي ان تي بو اي ابري جو نرجع لكم باش يقولوا باللونغاج الجيريان. Je voudrais dire à ces manifestants, vous avez le droit de manifester. عندكم الحق تتظاهر. عندكم الحق تتظاهر. Vous avez le droit de manifester. Mais cette manifestation n'était pas comment on dit, autorisée. هذا التجمع هذه ماهيش مظاهرة. علاش مش مظاهرة؟ باسكو ما جبتوش الوثيقة اللي تقول باللي عندكم الحق باش تخرجوا ديروا مظاهرة. لازمنا نتعلموا شوية يا ناس. Il faudrait, s'il vous plaît, apprendre à respecter les lois. شوفوا نعطيكم حاجة.
في فرنسا سمعت باللي نهار السبت رايحين يديروا دي مانيفستاسيون devant les consulats d'Algérie. Ce sont des Algériens. Mais tout de suite, ils sont allés faire des autorisations au niveau de la préfecture. Alors, la préfecture, ils ont demandé l'autorisation à manifester. Ils attendent, je ne sais pas combien, 3 jours, je ne sais pas, pour qu'ils reçoivent tout d'abord l'autorisation, si bien sûr elle est autorisée. Si le préfet dit non, eh bien il n'y aurait pas de manifestation. Et si les gens venaient, après le préfet, il va appeler les forces de sécurité qui viennent dire aux gens de se disperser, sinon ils vont employer la force. الناس لازمهم يعرفوا باللي راهو لا مانيفستاسيون لازم لها كيما قال واحد اوتوريزاسيون. لازم لها تروح تكتب كيف اسمه سوا للوالي سوا للوزير سوا كيف اسمه باش يعطيك الاوتوريزاسيون، يعطيك الاوتوريزاسيون باش انت تروح تخرج تتظاهر. لو كان ما يعطيكش ما عادش تسمى مانيفستاسيون، ما عادش تسمى هذه تسمى غير قانونيه. وكي دير غير قانونيه الشرطه يعيطوا لهم الوالي ولا كيما قال واحد يقول لهم هذه راهي ماهيش غير قانونيه، يبان يدخلوا الشرطه باش يفضوا هذا الاعتصام هذا ولا هذا المظاهره الغير مرخص بها. لازم تفهموا يا ناس. il fallait pas tout de suite تلاحوا تقال من الشرطه كيما قلت نسمع فيهم يسبوا منا. يا ناس نلعبوا الشيطان. Arrêtez d'insulter les forces de sécurité. Ils sont pour rien, ils font leur boulot, ils font leur travail. Est-ce que نديروا واحد نتوما في بلايصهم سيدي، هاي هذا الاستاذ هذا يدير روحه في بلاصه الشرطي، في بلا cet enseignant il se met à la place du force de l'ordre, que ce soit gendarme ou policier, et on l'appelle pour lui dire qu'il y a une manifestation non autorisée et qu'il faudrait la disperser. Qu'est-ce que vous allez faire? Eh bien vous venez, vous prenez le mégaphone et vous demandez aux gens de se disperser. S'ils ne veulent pas, eh bien vous allez employer la force. C'est tout. Les policiers, les gendarmes, ils font leur boulot. Donc, il faudrait apprendre à respecter les lois et rien n'arrivera. Parce que demain, si on vous autorise à faire la manifestation, ce sont ces forces de l'ordre qui viennent vous aider à faire votre manifestation. Mais il faudrait l'autorisation. Maintenant, vous allez me dire, mais monsieur, il ne nous donne pas l'autorisation. رايحين تقولوا لي حنا كي نطلبوا باش نظاهروا ما يعطيوناش. بون انا ايماجينو نحب ندير مظاهره، نروح ندير طلب باللي راح ندير مظاهره، يقولوا لي على واش؟ نقول لهم هاو على واش لازم نعطيهم وقت. هما ثاني كي نقول لهم راح ندير مانيفستاسيون هما بوتيت يشوفوا لعله يوليو يفريو المشكل باش ما يكونش مظاهره. اذا ما فراوش المشكل اي بيان يعطيوك لوتوريزاسيون. واش هو لازم يجيبوا الناس اللي تاثر هذه la manifestation. Il faudrait connaître les gens qui vont organiser cette manifestation, les noms prénoms, l'itinéraire, c'est-à-dire منين تروحوا شكون هما الناس هذو، على قداش وين، باش كيف اسمه ياخذوا الاحتياط تاعهم. لازم تعطيهم الوقت على قداش تبدا هذه المظاهره وعلى قداش تخلص. دونك اذا الوالي ولا كيف اسمه الوزاره تعطيك لا مانيفستاسيون، اي بان تقدر تروح مانيفستي وبيان سور تخلص. باسكو الناس راهم مش فاهمين، يحسبوا كي يجيو الشرطه باش يديروا الامن في مظاهره، يحسبوهم يجيو هكاك. نمشي راك راح تخلصهم يا جماعه. الشرطه اللي يروحوا للستاد باش يديروا الاوردر راهم يديو لي فورس دو تاع لي فورس دو لوردر، راهم يديو الصوارد نتاعهم من واش يقولوا له من عند الستاد، من عند الكلوب. ايماجينو لي مولوديه دالجي با جوي افيك لو شباب دو بالكور. المولوديه هي اللي تخلص سيرفيس دوردر. لوسما تلعب مع البليده، اي بان لوسما يلعبوا في التيران تاعها، هي اللي تخلص سيرفيس دوردر وتخلص لي زاربيتر وتخلص الناس اللي حاكمين الاخر البيبان تو سا. اذا تعرفوا كل هذا الناس راهم يجهلوا راهم يجهلوا شي هذا، الناس اخرين والله غير يجهلوا شي هذا. سي كوم
C'est comme comment on dit, la manifestation. Eh bien, la manifestation تسلكوا عليها باش يخطرش هذيك الطريق هذيك وهذيك من هنايا رايحين الناس يخليوها غير لي مانيفيستون. ومن بعد في بون مانيفيستي سو ني با الي كاسي. دوك لو كان يكونوا فيها تكسار ويكون فيها تعدي على من هذوك الناس هذوك اللي داروا لا مانيفيستاسيون رايحين يخلصوا. وعلى هذا الناس ما تحبش تروح دير لي مانيفيستاسيون، ما تحبش دير ليتوريزاسيون، وهذا خرق للقانون. دونك انتوما تقولوا باللي الشرطه ما دارتش خدمه، راهم جاو وعنفونا. ما نظنش كان الشرطه انتوما راكم قاعدين هما يجيو بداو يضربوا فيكم، ما نظنش. الشرطه رايحين يجيو ويهزوا الميغافون ويعيطوا لكم يقول لكم ديسبيرسيفو، يرحم والديكم لا مانيفيستاسيون راهي ما عندكمش. ولا يجي الناس هذو اللي قاعدين الاول يقول لهم عندكم تسريح ما عندكمش، يقول لكم فوالا نعطيكم 10 دقائق باش تروحوا. اذا انتم ما تحبوش تروحوا يعاودوا يعيطوا كيف اسموا المسؤولين تاعهم يقول لهم باللي الناس هذو راه ماهمش حبوا يروحوا. يعطيوهم الامر يقول لهم سواء يقول لهم خليهم حتى يكملوا، سواء يقول لهم الي فضوا هذا الاعتصام ولا هذا لا مانيفيستاسيون، وهذه في القانون. Donc, كما قلت لكم نرجع، si par exemple le wali ne vous donne pas l'autorisation, après vous avez le droit تقول له انا كتبت لك كتابيا باللي راح ندير مانيفيستاسيون، رجع لي كتابيا، رجع لي باللي ممنوعه هاد لا مانيفيستاسيون هذه. يقول لك هو لظروف امنيه ولا لظروف تال ولا لتال، هاي انا ما نعطيكش اوتوريزاسيون. واش ديروا نتوما؟ تهزوا هذيك لو كوريي نتاعهم وتروحوا للتريبيونال ادمينستراتيف. تروحوا للتريبيونال ادمينستراتيف. لو تريبيونال ادمينستراتيف il va soit annuler هذا تاع الولي ولا يكونفيرميها. اذا سي كونفيرم لا ديسيزيون دي ولي اي بان سي انتردي ما ديروش لا مانيفيستاسيون. واذا عطاتكم المحكمه تعطيكم قال لا هذا ما عندوش حق الولي، اي بان انتم تعاودوا الساعه تزيدوا ديروا طلب وتعطوه لهم هذاك نتاع الولي هذاك، وهو ما راح ما يجوش يروحوا كونتر لا جوستيس، ما يقدروش. ومن بعد تاخذوا احتياطات نتاعكم باش ما يدخلوش وسطكم ناس تكسر، باسكو كان الناس ما على بالهمش، يقول لك انا ما يخليونيش نظهر. مي كي تظهر يا سي محمد راهم قادرين الناس يخشوا في وسطك ويكسروا، قادرين الناس يخشوا في وسطك ويفجروا كاش واش يقولوا بومب ولا كاش حاجه، يقدروا يضربوا لي فورس سيكوريتي، يقدروا يروحوا يسرقوا، يقدروا. دونك لازمها تكون مانيفيستاسيون كوفيرت مأطرة من عند الناس هذو اللي يطلبوا يديروا مانيفيستاسيون، ويعاونوهم لي فورس دو لوردر. علاه يقول لك فورس دو لوردر راهم يديروا لوردر، راهم يديروا لوردر. دونك اذا كيما قلت لكم المحكمه قالت باللي لا، اي بان لا. دوك تقولوا لي يا خويا كيما قال لي واحد وين هي العداله اللي تشوف فيها هذه؟ وين هي العداله؟ كش ما كان عداله في الجزائر؟ يا خويا واش نقول لك انا كي تقول لي كيما هكا، نقول لك انت اذا ما عندكش ثقه في العداله تاع بلادك يا اخي العزيز، انا سي با مون بروبليم، هذه حاجتك. مي انا على بالي بلي كاينه عداله. اذا كان ناس ما تخدمش خدمتها والله ما يحبوش يخدموا خدمه كيما قال واحد، العداله كاينه والدوله كاينه، الدوله كاينه، العداله كاينه، الوزاره كاينه، من الناس اللي في وسطهم اللي يخدموا اذا هما ما يحبوش يخدموا خدمتهم هذيك ما عندي ما ندير لك يا خويا. انا الانسان شاف باللي ما كانش عداله في بلاده، انا ما نقدرش نرد عليه يا اخي، ما نقدرش نرد عليه. انا على بالي باللي كاينه عداله، مي بوتيتر كاينه ناس ما يحبوش كيما قال واحد يطبقوا القوانين تاع الجمهوريه. خاطرش وشي هو نورمالمون هذا سميو لي هذا كيما يقولوا لو جوج لو ماجسترا ما يخدمش من راسو، نورمالمون ما يخدمش من دماغه. حنا عندنا في الجزائر كي تدخل عند الرئيس المحكمه ولا منا ولا كي الجمهوريه يشوف لك طراش في وجهك، في اذا عجبته هاوي صافا، اذا ما عجبتوش راح يطيح عليك. نو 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 يا ناس، راكم هذه راهي غلطه لازمها الجزائريين لازمهم ينحيوها من رسالهم. الماجسترا ما يحكمش على لا تيت لا بيرسون، يحكم على الكود بينال. عنده كود بينال يقول باللي اون كا وين يكون منها يقول لك واحد يسرق كيما قال واحد ما باليش انا حاجه من هنا، ها واش لازم له؟ الكود بينال هو اللي يهدر. ولافوكا اذا شاف باللي غلط الرئيس المحكمه، لافوكا عليه يديروا الناس لافوكا هنا باش يصحح الرئيس المحكمه، يقول له يا ولدي يا سيد الرئيس الكود بينال لارتيكل تال ها واش يقول. ومن بعد فوزافي اذا المحكمه الابتدائيه
حكمت ما حكمتش في صالحك، عندك حق تروح دير ابيل في لاكور في المجلس. واذا المجلس ما بغاش كما قال واحد ولا زاد حكم ماهوش غير صالحك، عندك باش تروح كيف اسمه المجلس الاعلى وروح. هذه هي العداله، هذه هي العداله. دوكا لو كنت تقول لي انا يا اخي، تقول لي باللي راهو الناس ما كانش عداله في الجزائر ومنا، يا خويا نقول لك سامحني، العداله كاينه، مي اذا كاينه ناس ما تخدمش خدمتها نورمال برك. هذه هي. الشرطي راك يحكمك، اسكو الشرطي بو كرويي باللي يحكمك سون بيرمي يقول لك يضربك؟ نو مشيو، ما عندوش حق. الشرطي ما يضرب حتى واحد. الشرطي يحكمك بدون تسوق بلا جيتون رخصه، يديك الكوميساريا وراح يسمعوك سير بروسي فيربال. واش يقول القانون؟ اذا قال بلي لازم يقدمك كيف اسمه الوكيل الجمهوريه، يقدمك الوكيل الجمهوريه. اذا يقول لك لازم يدير لك اموند وتخلصها وتروح، يدير لك اموند وتخلصها وتروح. اذا هذه هي القانون، لازم يقرا الكود بينال. والكود بينال ما داروش الشرطه، ما داروش الدرك اللي دار الكود بينال. نو ناس راكم غالطين يا اخي. شفتوا القوانين يديروها الناس ويفوتيو عليها، وكما قال واحد، ومن بعد اللي في الجوفرنمون، الانسان اللي في الاخر هو يطبقها. مي كيما هاد الناس هادو سميهم لي هادو الناس هادو لي زونسينيون، انا جاب لي ربي غالطين، ما عندهمش رخصه باش يخرجوا يديروا يتظاهروا. المظاهره موش قال انا حق التظاهر، يجي خارج في كيما اسمو، يجي خارج من الدار نتاعو يهز ضرب ويجي خارج ويمانيفيستي. هذه ما تسماش، هذا تسمى خرق القانون، خرق للقانون. الناس لازمهم يعرفوا حاجه باللي راهو اليوم سي الماتش دو نيمار. Neymar vient d'inscrire le 4e but, hein, c'est son 3e. On joue la 50e minute de jeu. Paris Saint-Germain 4, l'équipe de Turquie 0. Voilà. Alors, qui m'a dit comme 3-0, 3 buts marqués par Neymar et un but marqué sur penalty par Mbappé. Donc 4-0. Voilà. كيما قلت لكم يا ناس، يفضل تعرفوا القوانين نتاعكم باش الناس ما تجيش تغلط وما تجيش تقول باللي الشرطه يخدموا خدمتهم. الشرطه ما ظلمك شرطي، يبقى تروح للوكيل الجمهوريه تشكي به، سي تو. مي باش تقول لي انايا واحد يخرج من الدار نتاعو ويروح يهز كتانه ويبدا قال مانيفيستي، لا هذا خرق للقانون. القانون يقول لك تروح تطلب تسريح. Il faut demander l'autorisation à manifester, avec les noms et prénoms des organisateurs, avec l'itinéraire, à quelle heure vous commencez la manif, à quelle heure vous terminez. Et quand vous terminez, vous dites par exemple, on commence à 10h et on finit à midi. À midi, il faudrait que vous vous dispersez. Sinon, la police, le service d'ordre vont intervenir. Ils vont intervenir, ils vont vous demander de se disperser. Maintenant, si vous dites non, ou vous commencez à jeter des objets ou vous agressez les gens, eh ben, c'est normal que les forces de sécurité ne vont pas rester les bras croisés. Vous avez vu ce qui s'est passé avec les Gilets jaunes en France. Donc les Gilets jaunes, premièrement, ils font des manifestations qui ne sont pas autorisées. Et après, lorsqu'on leur demande de partir, ils commencent à agresser les forces de sécurité, ou bien ce sont les autres, les casseurs là qui viennent semer la pagaille, et ce sont les gilets jaunes qui payent, et c'est tout, voilà. Donc c'est ça. الناس لازم تعرف باللي كيما قلت لكم انا هذو لي جيلي جون تاع فرنسا كي يحبوا يديروا مظاهره يطلبوا التسريح وما يعطيولهمش ولا ما يطلبوش خلاص، وكي ما يطلبوش يروحوا يديروا مظاهره ويدخلوا في وسطهم هذوك اللي يكسروا ولا اللي يحرقوا، ومن بعد يتقابضوا مع الشرطه ويوليو كيما قال واحد الشرطه تدخل ويوليو فيها دي بليسي ويولي فيها سي سا. هذه هي واحد كيما نقولوا حنا كي ما يطبقش القانون هكذا. خاطرش علاه الشرطه يقول لك انا ما نعطيكش لا مانيفيستاسيون باسكو سي ريسكي، قادرين يدخلوا فيها الناس يكسروا، قادرين يدخلوا فيها الناس يحرقوا، ما نعطيكش الظهر. ولا يقول لك وي
تحب تظاهر ما كاينش مشكل نعطيك لوتوريزاسيون، مي حنا مازلنا ما لحقناش لهذا الشيء هذا، مازلنا سي نورمال كو لو بوفوار اليوم نتاعنا سي فو فولي سي ان بوفوار بوليسي ما يقبلكش. لو كان جا بوفوار ديموقراط اي بان على هذا حنا نقولوا للناس يا ولدي راه لازمنا بوفوار ديموقراط. والبوفوار ديموقراط ما يفوتيوش على الديمقراطيين الجزائريين برك، ما يفوتيوش على الديمقراطيين سميهم الجزائريين، سوا يفوتيو على البوفوار هذا عندنا جماعه اللي تمانيفيست اللي قاعده تدير في الكوميرس بلو باسي ريفولوسيونير، سواء الفلان ولا لاراندي ولا منا اللي جايبينها ديما كيف اسمه يتكلموا باسم الثوره وبابانا دار وخيانا داروا واول نوفمبر وهذا كله مش يعني عجبهم اول نوفمبر ولا باش يقعدوا في البوفوار، باش يقعدوا في البوفوار. واذا ما جاوش الناس هذو راح يجيوكم الناس اللي باسم الاسلام يحبوا يديروا تطبيق الشريعه كما قال واحد، يحبوا يقصوا الدين تاع الناس ويذبحوا الناس وكذا باسم الاسلام. الديمقراطيين يقول لك يا خلينا كيما انا بايزومبل انا شوي لايك نقول لهم يا جماعه فوالا لو كان نحبوا نحكموا كيف اسمه الحكم بايزومبل نحكموا الحكم ما نحكموش ديما باسكو اليوم تحكموا 5 سنين من بعد يجي بالك نوتر بارتي يربح يجي نوتر حنا نروحوا يجيو اخرين حنا نوليو معارضه والبوفوار يجي الناس اخرين يجيو مي موش كيما الاسلاميين اللي يحبوا كي يحكموا ما عادش تنحاو كيما قالوا مع التلفيز. هذه اول واخر انتخابات ويقول لك جاو باسم كيف اسمه الدستور وكي عطاهم الشعب فوت عليهم الشعب عيطوا قال لا ميثاق لا دستور قال الله قال الرسول. Donc les islamistes si tu arrives au pouvoir ils veulent pas lâcher le pouvoir. Et aussi les gens qui comme on dit qui font du commerce avec le passé révolutionnaire depuis 62, ils sont là au nom du passé révolutionnaire. Ils sont là pour leur dire voilà, il y avait Ben Badis, il y avait le 1er novembre, il y avait tout ça et tout ça. C'est uniquement pour rester au pouvoir et avoir le plus grand nombre de votants parmi la population. Et le peuple, pour l'instant, il est endoctriné. Il ne parle pas. Pour lui, les démocrates, ce sont des impies. Ceux qui disent il fallait pas mélanger entre comme moi je dis, il faut pas mélanger entre comment on dit, il faut pas mélanger la religion avec la politique. Moi, je suis laïque. Je le dis. Si demain je serai, par exemple, au pouvoir, mais moi je veux pas. Je dis comme ça. C'est un exemple. Si demain je serai au pouvoir, eh ben je vais tout de suite annuler l'article 2 qui dit que l'islam est la religion de l'État. Je vais tout de suite annuler. Parce que moi, je trouve que l'État n'a pas de religion. L'État ne pourrait pas être musulman, elle ne peut pas être chrétienne, elle ne peut pas être, je ne sais pas, c'est ça. L'État, c'est les institutions. Ils ne font pas la prière, ils ne font pas le ramadan. C'est pour ça que je dis que comment on dit, l'État n'a pas de religion. Ce sont les gens, ce sont les êtres humains qui ont le droit de choisir la religion qu'ils veulent ou de rester sans religion. Et c'est leur droit. C'est leur droit. Voilà ce que je fais. Si demain je propose à ce que un État, je propose l'instauration d'un État démocratique, un État républicain qui a des lois. C'est comme en Europe. En Europe, auparavant, c'était oh là là, quelle erreur, oh bah là là là, erreur de la défense française du Paris Saint-Germain et les Turcs ont raté un but grâce à l'intervention du gardien de but qui met le ballon dans le corner. Grosse erreur de la défense du PSG. Alors, voilà, j'espère que je vous ai bien expliqué pourquoi on manifeste et comment on manifeste. On manifeste donc on n'est pas d'accord avec quelque chose. Hein. Ça c'est un. De deux, lorsqu'on veut manifester, et voilà, et réduire le score. Attends, que dit l'arbitre ? Oui, réduction du score, 4 buts à 1, suite à un corner. Alors, 4 buts à 1 en faveur de Paris Saint-Germain, voilà. Oui, c'est un but, oui. 4 buts à 1, on joue la 59e minute de jeu. Voilà, 4 buts à 1. Bon, tout à l'heure, je vais revenir aussi sur quelques sujets qu'on va parler tout à l'heure. N'oubliez pas de lire demain La Nouvelle République, le journal. J'ai mis un article sur les SDF de Sétif, et cette jeune fille-là
qui a fait pleurer plusieurs gens, hein, et moi-même, cette jeune fille-là, la pauvre, elle est emmitouflée comment on dit, dans une couverture en ces périodes hivernales, hein, donc j'ai parlé un petit peu des SDF de Sétif. L'article, vous pouvez le voir peut-être tout à l'heure sur ma page Facebook, mais demain sur les pages du journal La Nouvelle République. Il y a aussi un autre article que vous pouvez aussi lire, c'est la fermeture des frontières. J'ai parlé un petit peu de l'ouverture des frontières où les ressortissants algériens qui se trouvent à l'étranger interpellent le président de la République lui demandant d'intervenir pour ouvrir les frontières parce qu'ils veulent rentrer chez eux et ils ont raison. Ce sont des Algériens, ils ont le droit de rentrer chez eux. Alors, je vous dis à tout à l'heure, je ne vais pas rester longtemps, donc comme mes camarades m'ont dit de ne pas rester jusqu'à minuit, je ne le ferai pas. Je vous promets que tout à l'heure, dans au moins 1 heure ou moins, je ferai la seconde vidéo. À tout à l'heure et bon appétit si vous êtes à table. Hop.